ملیسنا ترخیم نالنا از خبر کم تملکت نه حزد ما بیت کرستیان مرسل و مرها گبرنا نبا خم نت ملکت زق اربل کم تزفلت آب بیت کرستیان مرسل و مرها گبرنا نحط تات مرسی بلیک آون تزمل لسل مرها گبر ایما بزعوا دبر تاور مل عالب مجبار نزل عالو حط تات نبا خم نت ملکت غنا اربی نحبیر کم نا اسکام مود آتام سنه تصن حب خبری عدم روح اسبوع عال کان لکم دمان نت من نخو سنه تصن حیت صبوق دبر تاور مالت دبر ذبل امبا كم مالت انتخون تاور دمو تاور كعا نايت بوتا نايت امبا فلي شمو فلي سميز خون زلا ونجلاويان نايد ناب نوح امبا وصامبر نايد امبا ذي فلي شمو اين غرونان يكون امبر أبي تيب ياوي ليك قدوس ياريد دبرة تابور النابلة فوعي وأيو ذيون بزي ثقيلو أين برن مخنياتو إمباذي ذي تابور ذي بهال إمباذي بزحنا قرات تفلس إمام ليهم حدا بتنويت داويت تاورن أرمونيينم أرمونيينم بشمكا كحقوسو إيوم يتبهايل تنقير ليهم بمس بمسالي مسالي كعا بارك ان ديوران اب مسافن تخمننوا بارك ان ديوران سيسارا نذبحال چكان غذايوم اسعيرهم لون يرم اطفيهم لو اطفيهم ما يرم بز ابز تاور ذبحال امباذي امبار كندزي تفصملو خاب كونه ኢትዮጵያውያን ሊቃውንት ወይ ደሞ ሊቅ ቅዱስ ያሬድውን ታምስ ተፈጸመሉ ብዙህ ነገር ተፈጸመሉ ከመኳኑ ናይ ክርስቶስ ዝምስጢረ መንግስ ተገለጸሉውን ታቦርዩ ኢሉ ነግርናል ማለት ዚካ ታ ባርቅን ዲቦራን ንዝ ሲሳራ ዝበሃል ጨካን ሰብ ከም ዘጥፉሉ ሁሉ ኢየሱስ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ከአ ንት አብደቂ መዛሙርቱ ዘሐደረ ናይ ጥርጥር መንፈስ ዘርሐቀሉ ስለዝኾነ ኢሉም ኢትዮጵያውያን ሊቃውንት ታወርዩ ኢሎም ይጽውዑ ታወር ኢሎም ይጽውዑዎ እንደ ፍጻሜ እዚ መልዐለሎ ምክንያቱ ወንጌል ማቴዎስ 16 ምዕራፍ ቁጥር 13 ከመነነው አብ ናይ ፊሊጶስ ቂሳርያ ትባል ቦታ ኢየሱስ ክርስቶስ ወይታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እንደቅ መዛሙርቱ ከምዚ ይልወም ነይሩ ሰባት ንወድ ሰመን ይልወ ማለት ንባዕለይ ከምን ክርስቶስ ከምን ንባዕሉ ማለት እዩ ማን ይብልወ ይልወም ነይሩ ፍርቆም ዮሐንስ አተም ደሞ ከመልስ ተለው ፍርቆም ያ መጥመቅ ዮሐንስ ይብሉካ ፍርቆም ኤርሚያስ ይብሉካ ፍርቆም ድማ ካብ ነቢያት ሓደ ዝብሉካውን አለው ኢሎም መልሰም ይረም ቅዱስ ጴጥሮስ ግን ካብ ኩሎም ተፈልዩ ንስኻ ወድተ ህያው እግዚአብሔር ክርስቶስ ኢኻ ኢልዎ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ድማ በጣም በምስጋን ዝነገር ዘይ ስጋን ደምን ናይ ስጋን ደምን አይገለጸልካ ስጋዊ ደማዊ ሰብ አይገለጸልካን መታይዳ አብ ናይ ቦይ ናይ ባህ ናይ ቦይ ናይ እግዚአብሔር አብ ናይ ባህሪ ህይወቱ ዝኾነ መንፈስ ቅዱስ ይገለጸልካ ስለዚ ንስኻ ኸኺኻ ቤተ ክርስቲያን ብልዕሊኻ ኸመስረታ እየ ኢልዎ ነይሩ ካብኡ ቅጽ ለቢሉ ዘሎ አነ ኽሞትየ ኽስቀልየ ክትላዓልየ ኽብሎም ከሎ ጴጥሮስ ሽዑን ሽዑ
ነገርዚ የባኻ ኻባኻ ይርሕቆ ኣብ ልዕሊኻ ክኾነ የርእየኒ ኢሉ ነይሩ። ወይታና መድሓኒና የሱስ ክርስቶስ ከዓ ሰይጣን ካብ ድሕራይ ዘወርበል ካብ ድሕራይ ይርሓቕ ስኻ ናይ ሰብ ስራሕ እምበር ናይ እግዚኣብሄር ስራሕ ኣይትሓስብን ንስኻ ዕንቅፋት ኮንካ ነለኻ ኢሉ ገሲፅዎ ነይሩ። ገሲፅዎ ስለ ዝነበረ ንዚ ነገር እዙ ንመረጋገፂ ከም ክኸውን እዩ ዝፍፃሜ እዚ ኣብ ደብረ ታወር ምስጢረ መንግስት ገሊፁ። ምክንያቱ ነቲ ክርስቶስ ኢኻ ዝበሎ ንዕኡ ንጉስ ከም ምዃኑ ንመረጋገፂ ምስጢረ መንግስቱ ገሊፁ ኣሎ። ነቶም ክሞት እየ ክብሎም እንተሎ ተስፋ ቆሪፆም ስለ ዝነበሩ ደሞ ተስፋ ቆሪፆም ስለ ዝነበሩ ከዓ ነዚኣቶም ከዓ ተስፋ ንምሃብ ዝተፈፀመ ፍፃሜ እዩ። ብዙሕ ግዜ እዞም ሰለስተ ደቂ መዛሙርት ብዙሕ ግዜ ንዓቶም ሒዙ ንዓቶም ሒዙ ብዙሕ ግዜ ንዓቶም ፈልዩ ዝፅውዐሉ ወይ ድሞ ፍፃሜታት ዝፈፀመሉ ብዙሕ ቦታ እዩ ዘሎ። ምክንያቱ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 26 ቁፅሪ 37 ከምነንዎ ኣብ ሞቱ ኣብ ዝቐርበሉ ግዜ ናብ ጌቴሴማኒ ገለል ኢሉ ክፅልን ከሎ እንኳ ንዚኣቶም ጴጥሮስን ንያይቆብን ንዮሃንስን ፈልዩ ሒዙ ከም ዝኸደ ነንብብ ኢና። ኣብ ወንጌል ማርቆስ ምዕራፍ 5 ቁፅሪ 37 እውን ከምኡ ናፍቲ ሹም ምኩራብ ወይ ድማ መጋቤ ምኩራብ ጓሉ ሞይታቶ ንዕኡ ንሱ ብዝገበረሉ መፀዋዕታ ክኸድ ተሎ ካሊእ ሰብ ከይኽተሎ ብዘይካ ሰለስትኦም ከይኽተሎ ዝገበረሉ ፍፃሜ እውን ኣሎ። ስለዚ እዚኣቶም ብዙሕ ግዜ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንዚኣቶም ሒዙ ንዚኣቶም ብፍላይ ሒዙ ንዚኣቶም ዝፍላይ ዝመርፀሉ ግዜ ነይሩ እዩ። ይኹን ዳ እምበር ብሄራውያን ሊቃውንት ኣብ ምኽንያታት ኢሎም ዝቐመጥዎ ነገር ኣሎ። ምኽንያቱ እዚኣቶም ብዙሕ ግዜ ናይ ውድቀት ምን ዘጋጥሞም ከም ዝነበረ ኣቕሚጦም ኣለው። ምክንያቱ ክልቲኦም ደቂ ዘብዴዎስ ካሊእ ቀሪቡ ንናኣቶም ሽማግለሊ ኢኾም እኳ መንግስትነት ወይ ድማ ሽመት ክትልምነሎም ጠይቆም ከም ዝነበሩ ነንብብ ኢና። በዓላቶም እውን ሓደና ብፀጋምካ ሓደና ብየማንካ ኣቕምጠና ኢሎም ያው ነቲ ሰማያዊ ንጉስ ምድራዊ መንግስቲ ክጥይቁ ንሪኦም ኢና። ስለዚ ዝነገር እዚ እሱ ሰማያዊ ንጉስ ካብኡ ዝሓሸ ካብቲ ምድራዊ ዝሓሸ ነገር ዝህብ እምበር ምድራዊ ሽመት ክዕድል ከም ዘይመፀ ንምርኣይ ንዚኣቶም ዝመረፀ ክኸውን ይሕሰብ። ሽዱሽተ መዓልቲ ክብል ተሎ ማቴዎስ ካብታ እቲ ነገር ካብ ተጀመረሉ ምክንያቱ ካብ ቂሳርያ እዚ ነገር እዚ ካብ ቂሳርያ ካብ ዝገበርዎ ምልልስ ተለዓይሉ ሽዱሽተ መዓልቲ ክብል ተሎ እቲ ከዓ ዝደየብሉን ዝተመለሱሉን ዝተበገሱሉን ክፀብፂቡ 8 መዓልቲ ከም ዝበለ ብሄራውያን ሊቃውንቲ ተቐሚጦም እዮም። እወ ንእሽተይ ኣፍቲ ተለዊጡ ዝብል ቃል ንእሽተይ ክፍታሕታሕ ዘለዎ ነገር ይመስለኒ። ምክንያቱ ውላጥ ምልዋጥ ካብ ሓደ ካሊእ ምዃን ኣሎ። እዚ ውላጥ እዚ ግን እንዲያው ብግእዝ ብግእዝ ተተርጎመ ወንጌል ወትሰጽኑ ላዕለ ህላዌሁ ቀዳማዊ እንበለ ውላጥ እዩ ዝብል ማለት እሱ ካብ ባህር እዩ ካብ ዝነበሮ ኣይተለወጠ ብዘይውላጥ ፅኑዕ እዩ ውላጥ ኣይረኽቦን። ምክንያቱ እግዚኣብሄር ኣይልወጥን እሞ ይኹን ዳ እምበር እዙ
عبت قدم زو خمزة بالنايو نجوس كم زخوانة كريستوس كم زخوانة بيتروس مسكير لونيرو نذي مرقاقات إذا مستير زي إذا مستير منقص زي إذا فتس عميو زي دماء نعوم مرقاقات إي كم مخوانو متن كافت كالي كيكونس كابعلو عوشتو باهريو زلو مان النتو مقلاسو إيو قليسو زي ليو زي يما وانجيلاويان تول تلويتو زبرو وذلو مغنياتو انتم هاري أسلح تلويت أمبر نسوس كوم إيو كالي إذ مفا أولاد إيه ولون مسالي حذوون تقز بقز وانجيل ترقواني ترقوامي وانجيل كوم ذيبل موسيا برهان قصو برهان تا برهان كوينس لازمت إيه تلويت أم إسرائيلاويان آيت تشفن آيت قلع إلو منيرم تايبل يقول ده أمبر موسيا كابدقاوي ذخواني أولاد إيهو كابدقز مسألي إيهو كرستسون كوم أين بران كاب باهريو كاب بعلو كاب وشتيو مخنياتو بهراويان لك أنتون كوم زي لمرلو كنافر كاب باهريم فرخم زوصو كم مالتي لمرلو ونعو سمعو مبالو بتعمي تقال بتعمي مراخذ خونا قاليو بتعمي دسزل قاليو نزيو سمعو سمعو مالت بخالي بهلا تعززو تقبلو امنو امنلو زبل قال ذحذئيو سلذي مخنياتو بزوح نقر بزوح مدنا قرتات أبزلو وعلم بزوح نقر بزوح مدنا قري بزوح عمرنا كبر رذو زخلو نقرات أبزن قر لعلم نعو سمعو من فلينا بزوح مخنياتو من فلينا نمن مسمع كم زلنا زمهرنا كاليو مخنياتو أو كالي تا خمزي لو منيرو انا بشم باي مفاخو اي تقبلكمن قال اغن بشم بعلو بشم عرسو كمصنتلو بعلو مسكرنت كمصنكلو تقبلي اخومي لو منيرنا ايهود ويتانان مدحينان يسوع كرستوس سلازي ابز بزوح تزارابي بزوح نغرا بسمع لا نغ عالم كوينا نمن فغي خوند امبر نخل تزارابا كنسمع كم زيبلنا بقد قدميا نمن كنسمع خمزلنا خمهرنا انكلو نعو سمعو إلنا لو مصحفكم ذي بلنا أوشت فقري فرحاتي اللاني بل مخنياتو تمنتايسي فتصمتي فقري نفرحات ترحق ايا يبل زي او يوردانوس كم زيلو خمسكرت الله عاف زفتو ودي زيو خلت الله يوهانس هاي دنقصن زياتهم قن دنقيس أم فريحهم بتعمي كم بدن خوينهم يذبل سلذي زياتهم ذخنة عم نايمن فس ترد عارة نايمن فس دخمت نايمنت هتسأت كم زنبرهم يوزرئي بر بخنياتو فرحات فرحات ناي فرحات وعلو حاتياتيو كابت انت متايسي كابت انتكو هنريون كلنا عدم نشعو نشعو حاتيات مسرحة يو كابك زيافير مفرح دمسك زيافير نخيس مخسم عنتلو مفرح ذي جمرة بغنياتو كرميو اي فرح نير مالتيو كرميو اي فرح كريستيان عرسا متمان كابك زيافير يخام منزلو كاون بغزيافير كن كامن بغزيافير كمن اغزيافير دغافي خمس خوان اي خامن زلو يخون بر زياتوم زمستير زي زعفي نغر زي كريون تلو دنغصو سلازي اوشطوم زخون ناي طرطر منفس كم زنبروم يو زرئي بر يوحنس متمق ابي يوردانوس كزي خري تلو اي دنغصن بو بتلي موسيه زداغم عثرت شمونت قطري عثرت حمش شبيل خمننوا كما يذبل النبي خللكم يبلمو
እግዚአብሔር ከማ ይዝበለ ነቢይ ኸልዕለሎም እየ እግዚአብሔር ከምዚ ይብል ከማኻ ዝበለ ነቢይ ኸልዕለሎም እየ ነቲ ነቢይቱ ዘይሰምዑ ሰብ ድማ ኣነ ክብቀሎ እየ ይብል ከምዚ ኢሉ ሙሴ ፅሒፎ ኣሎ። ስለዚ ኣብ ስምዕዎ ንዕኡ ስምዕዎ ክብል ተሎ ቅድም ድማ ሙሴ ብሙሴ ሓዲሩ ንዕኡ ዘይትሰምዕ ነቲ ነብይቱ ዘይሰምዕ ሰብ ክብቀሎ እየ ኢልዎ ኢሉ ፅሒፉልና ነይሩ። ስለዚ ብጣዕሚ እዞም ናይ ክልቲኦም ዘረባ ናይ ኣብ ምስክርነት ኣብን ምስክርነት ሙሴን ብጣዕሚ ተመሳሰልቲ ነገር ኮይኖም ኣለዉ። ስለዚ ብሄራውያን ሊቃውንቲ እውን ብባሪኡ ዘመስከሮ ብባዕሉ ንምፅናዕ ናይ ደብረታወር ስለ4 ነገር ኣለዎ ይብሉ እሞ ተሓደታ እዩ እቲ ብባሪኡ ብሙሴ ሓዲሩ ዝመስከሮ። ምክንያቱ ነብይ ዝበሎ ንክርስቶስ ከም ዝኾነ ቅዱስ ጴጥሮስ ጠቂስዎ ቅዱስ ጴጥሮስ ንክርስቶስ ሂብዎ ኣሎ። ስለዚ እቲ ብነብይ ንዕኡ ስምዕዎ ዝበለ ከምዚ ኢሉ ዝመስከረ ሙሴን ኣብ ደሞ ዚ ማእኸል ኣብዚ ውሽጢ ምስዚ ንዕኡ ስምዕዎ እንትብል ተሎ ብጣዕሚ እቲ ምስክርነት ክንደይ ዝሓቃውን ዝዓዘዘን ይኸውን። ብርግፅ ካብ ምስክርነት ሰብ ምስክር እግዚኣብሄር ከም ዝበልፅ ይፍለጥ እዩ። ይኹን ዳኣ እምበር ብቀደም እውን ሙሴ ካብ እግዚኣብሄር ተለኣይኹ ከም ዝመስከረ ሕዚ እውን እግዚኣብሄር ባዕሉ ከም ዝመስከረ ክምስክር እንከሎ እቲ ነገር ብጣዕሚ ዝደመቐ ዝዓዘዘ ስለ ዝኸውን። ካልኣይ እውን ኣብ ዘፀኣት ዘሎ ሙሴ ከምዚ ኢሉ ምኽብሪ ኻርእየኒ እንትብሎ ኢና ንርኢ። ዘፀኣት 34 ቁፅሪ 17 ማለት እዩ። ክብሪ ኻርእየኒ ኢሉ ሙሴ እንቲ ሓርፍን እንቲ ምነን ኢና ንሰምዖ ወይ ነንብብ። ስለዚ እዚ ዝምነዮ ዝነበረ ነገር ሙሴ ብምክንያቱ ሻቡ እግዚኣብሔር ዝመለሰሉ ገፀይ ምርኣይ ዝኽኢሉ ብሂወት ምንባር ዝከኣሎ ሰብ የለን ኢሉ መሊሱሉ ነይሩ። ይኹን ዳኣ እምበር ሰብ ስጋ ለቢሱ ኣብ ዝመፀሉ ግን ንዝ ትምኒቱ ንዝ ህረፉ ንዝ ዝናፍቆ ነበረ ነገር ከም ዝፈፀመሉ እዩ ዘርእየን ኢና ንርኢ ዘለና እሞ ንዝ ሓደ ብባሪኡ ብሙሴ ሓዲሩ ዝመስከሮ ሙሴ ደሞ ኣብቲ ቀደም ዝመስከሮ ኣብዚ መፅኡ ክርከብ እንከሎ እቲ ምስክርነት ብጣዕሚ ዝዓዝ ግልፅ ስለ ዝኸውን። ካልኣይ እውን ሙሴ ክብሪ እግዚኣብሔር ክርኢ ናፍቕ ነይሩ በለኮት ብስጋ ተገሊፁ እንትርእተሎ ብጣዕሚ ፅቡቕ ስለ ዝኸውን። ኤልያስ ግን ካብ ሓደ ኣብ ትንቢተ ሚልክያስ ምዕራፍ 4 ቁፅሪ 5 ክንብብ ተለና ኤልያስ ንኤልያስ ንዝተ ናይ ቴስቢያ ሰብ ኤልያስ ክልእኸልኩም እየ ዝልብል ትንቢት ተነጊሩ እዩ። ኣይሁድ ደሞ ኣይሁድ ከዓ ቅድሚ እቲ መሲሕ ምምፅኡ ኤልያስ ክመፅእ ከም ዘለዎ እምነት ስለ ዝነበሮም ብዙሕ ግዜ እውን ዮሃንስ መጥምቅ ይኹን ንክርስቶስ ኤልያስ ዲኻ ይብልዎ ስለ ዝነበሩ ንዙይ ንምፍፃሚ ያው እቲ ትንቢት ከመይ ከም ተፈፀመ ብሓቂ ክርስቶስ ብነቢያት ተመስከረሉን ብነቢያትን ብቅዱስ ብኦሪትን ተመስከረሉ ሰብ ዝኾነ ኣምላኽ ከም ምዃኑ ንምግላፅ እዚኣቶም ተረኺቦም ሙሴን ኤልያስን ተረኺቦም ማለት እዩ። ብኻሊእ ክግለፅ ኣይኽእልን ዝብል ድምዳሜ ንበፅሕን። ይኹን ዳኣ እምበር ብደመና እግዚኣብሄር ብዙሕ ግዜ ብሉይ ኪዳን ብእግዚኣብሄር ብዙሕ ግዜ ብደመና ተገሊፁ እዩ። ምክንያቱ ዘፀኣት 19 ቁፅሪ 9 ክንብብ ተለና ንሙሴ ብፅኑዕ ብዓብዪ ብደመና ክመፅእ እየ እንትብሎ ንርኢ ነንብብ። ከምኡ እውን ኣብ መፅሓፈ ኢዮብ ምዕራፍ 38 ካብ ቁፅሪ 1 ዘሎ እዮብ እግዚኣብሄር ንእዮብ
بدمنان بأولون تنا تزارا وو انتفل ننب بينا سلذي نا أيهود أويان اكزيابهر ن أيهود نبيت أيهود اكزيابهر بدمنا مغلاص زنبرا إيو بزحك زي بدمنا تغلي سوي سلذي بزلمدو نهالو بزلمدو نمسحاب بزلمدو نمئمان خامنا مدالي بزلمدو ونكسحبا مدالي إيو بدمنا استغلص بتم بدمنا استغلص كابز بعالزي بعلنا كل غزي كاب بعلنا كل غزي بزخم مخنياتو بعلي يطرح خيكونس استا اي تفصيمو استفصمل نغرات بمستواسن بمسل سالن بحقي بذنغرات زي بمردا من هيوتي انتاي تقيم انتاي ربحو إلنا بمستنتان بعلاتكم زياد كنخبرهم يقبع مخنياتو بعلك نحسب انتلنا بعلك مخانو ترع بعل مخانو بعليو ترح خيكونس نهيوتنا انتايو كابزنغر زيك انتاي نمهار خنياتو بعبيو او دبره تاور ترايلو نغرتا تراي نغرتا حليو حبرتيو بتي نبيات مصيوملو بتي حواريات بتي اغزيابهر طغلالا مستيرا سلاسي استغلصلو بعالو ونيمو كابز حبرت زي بتلي بتلي كريستيان تعبي نغرو حبرت بهالي مخنياتو ذا بيت كريستيان زي برتات سيول اي دفوان ويدم اي برتعولا اي برتعوان يخبلن كلو طال انت حبرات زي انت حبرات زي نزي حبرات ينبر نقله سب اي طفن اي يودق مالته يكونن اب سلازي بخبز حبرات انت حاب ابز وش زي حبرات انت حالي ومنفس بمنفس صولك بخستايت يكونس بمنفس تهانص حبرات بمنفس تقاني حبرات نسلا ذخونه ذ حبرت زي كتناخرو خابذ بعد ذيون ذي حبرت ذي بعد النت كم النمهر يذ أمن ذ خبركم تملكتنا مراها قبرتنا بمكتال حابيركم ناقص كم مود أتم سنة سلت سنحكم أزينا نمسكنا أبض قطر سمون بخالي رأسي بتمس سال ساعات كن الرخمينا سلام إجزابير مسكولاتنا يخون لو أمكن Thank you.